آتے خنک، اندر انگا پت تے خنک، ڈکوک انگا راز تے خنک۔ نبی نا پچ بیننگ it داخس انگا کمال آک مریرہ، نبی نا تینا کمال انت؟ یا غوث اعظم دستگیر۔ پہہ مرک۔ اگر نبی نا خیری منٹ اسے کن بی بی صاحب نا کاٹم آ تخنگا، اونا خنک داخہ روشن مسر تہنا کہ پیشن آن آسمان آن رحمت نا پک شولنگرہ، کس خنپک تہ بی بی خنک تہ نبی نا خیری نا برکت اٹ۔ معلوم مس نبی نا خیری داخس کرامت والا ءِ تو جند اخس کرامت والا ءِ۔ دا نبی نا پچ ئنا معجزہ ءِ۔ جند ئنا تا انت شان مروئے۔ عرض ءِ کنا بنک۔ ولدا the B be صاحب تون اللہ نا محبوب 8 سال ہوار توسنے، بش مسنے۔ 9 سال رخصتی مسنے، برام مسنے بی بی صاحب نا۔ نومیکو سال اٹی جناب رسول اللہ دنیا ءِ یلہ کرینے، بی بی صاحب نا عمر 18 سال اٹی ءِ۔ 8 سال مسر، 9 سال۔ وخت اس کہ the B be تون توسنے، بش مسنے ننا رحمت والا نبی، دانا دو نبی نا دو آ لگانے۔ 9 سال اسکان the B be وخت اس کہ رسول اللہ تون داخہ توسنے، بش مسنے، داڑا دوزخ حرام ءِ، داڑا خاخر حرام ءِ، دا ہر عیب آن پاک ءِ، دانا بارہ ٹی ہیت نا گنجائش افک دوستاک۔ اسہ جٹ اسے کن خیری گڑا کاٹم آ شاغانے، اونا دا کمال مس۔ تو نا خدمت عرض کیوہ، دن انگا محفل آتیٹی کہ جناب رسول اللہ نا شان بیان مریک، اوڑے دا پک شولنگرہ۔ لیکن نا او کنا خنک خنپسہ۔ ننے تیٹی ہمو خنک افس، اللہ ایتے ہمو خن تے۔ اہل سنت نا عقیدہ ءِ پہہ مرک او دوست۔ مر آن مسنرے، مش تیان بسرنے، سارون ہراڑے کہ۔ اے مستونگ و کردگاپ و دینگڑ ہراڑے کو۔ نمے دا رسول اللہ نا محبت چکا ایس داڑے تولفے۔ داڑے بریسہ داکان خالی ہنپہ، ثواب تو تینا جاگہ ٹی ارے، مگر گڑاس ہیت ہم یات کرک گڑا ہنک۔ تاکہ کس نے سوچ کہ انت بنگس، انت پہہ مسس۔ ہندنو ہیت کرک کہ ایلو مسلمان بنے، او ارمان کہ ای ناحق ہنتوٹ۔ دن انگا محفل آتیٹی خوش نصیب آک بریرہ۔